کوفہ ءِ مردمانی حالاتانا بچار، شری سرا، تسلی ترا بی کہ برابر اشانی قول و عمل یکے، گڑا تو منا نبشتہ بکن تاکہ من کایاں۔ حضرت مسلم ءَ وقتی کہ حضرت امام حسین ءِ اے ہبر کہ اشکتاں، آئی ءَ را دگہ اعتراض ءِ گنجائش نیست۔ گوشی: نتابم سر ز فرمانت اگر تیغم زنی ہر دم۔ نتابم سر ز فرمانت اگر تیغم زنی ہر دم۔ مرا عید آ زمان باشد کہ قربان رہت گردم۔ تو کہ چیزے بگوشے من چطور انکار کت کناں؟ توری منی سرا ہرچی بیت۔ من اول روز دانستم بہ مہمان خانہ عشقت۔ من اول روز دانستم بہ مہمان خانہ عشقت کہ جز خون جگر خوردن غذائے نیست در خوردم۔ سفر ءِ تیاری کو حضرت مسلم ءَ۔ سامان سفر کہ تیار کتی نی، مکہ معظمہ ءَ چہ درآیگا چہ پیسر امام حسین ءَ را رخصت کنگا ات۔ گوشی: اے امام حسین، منا ہنچو معلوم بی کہ شاید پدا منی گوں تئی شاید ملاقات مہ بی۔ من رخصت دئیگا اتکوں، وتی آخری سلام ءَ پیش کنگا اتکوں۔ وداعت می‌کنم جانا، وداع آخری از دل۔ وداعت می‌کنم جانا، وداع آخری از دل۔ ز کویت می‌روم وز غصه دارم قصه مشکل۔ اگرچہ تئی دوری ءِ فراق ءِ طاقت بھی منا نہیں، لیکن من تئی حکمانا بھی گڈت نہ کناں۔ نیارم طاقت دوری، ندارم تاب مہجوری۔ نیارم طاقت دوری، ندارم تاب مہجوری۔ عجب دردیست بی درمان، عجب کاریست بی حاصل۔ عجب دردیست بی درمان، عجب کاریست بی حاصل۔ بود حاصل مراد من گرت بینم ولی دیدن، چسان آید ز مہجوری بخون آغشت زیر گل۔ گریتگیں چمانی گوما امام حسین ءَ رخصت کنت، مکہ معظمہ ءَ چہ در کئیت، مدینہ منورہ ءَ رو۔ سجہیں راہ ءَ امام حسین آئی ءِ چمانی دیم ءَ ترگ ءَ کہ خدا بزاں باریں پدا منی گنداں یا نہ گنداں۔ نوائے درد من مرغ شناسد، نوائے درد من مرغ شناسد کہ او از بوستان دور ماندہ است۔ چگونہ ز آتش حسرت نسوزد، چگونہ ز آتش حسرت نسوزد، دلے کز دلستان دور ماندہ است۔ مدینہ منورہ ءَ رسے حضرت مسلم، شپ ءِ تہاری ءِ توکا شہر ءَ داخل بی، مسجد نبوی ءِ توکا دو رکعت نماز نفل ونتے، رندا وتی لوگا اتک۔ چکانا گوشتے کہ من کوفہ روگایاں، ضروری کارے منا امام حسین ءَ گون اِنت۔ ہردیں دو کسانیں چک است اتاں کہ لاڈک اتاں پت ءِ، نامی یکے محمد، دومی ابراہیم۔ اشاں گوں ابا ما ہم کائیں۔ آیاں گوں چکاں تو، آئی ءَ گوں شما چی کنے کائے؟ سفر ءِ معاملہ ایں، خدا بزاں چے معاملہ بہ بی۔ منی حال باریں چی بہ بی، من شمارا چتو سنبھالت کناں؟ گوشی، نا ابا، ما ترا گلاسی آپ وارینیں، تئی پادانا پرنچیں، تئی خدمتا کنیں، تو ایوکا ئے۔ عزیزان محترم، مجبور بی، لاڈکیں چک اتنتے، ماتا گو کہ مروئے۔ ما ادا گڑا چون کناں ایوکا، شما درست کہ روئے تا۔ مروئے تا۔ ترسینتنتے، بچار گڑا شیراں پہل نہ کناں شمارا۔ گوشی، اماں جان، تو مارا چون پہل نہ کنے؟ تو انگا ادا ملک ءِ توکا نشتگے، پت پردیس ءَ روگے، خدمت لوٹی۔ چنانچہ حضرت مسلم ابن عقیل کوفہ ءِ طرف روانہ بی۔ کوفہ ءَ کہ رسی، مختار نامی یک مردے ءِ لوگا قیام کنتے۔ تمام کوفہ ءِ مردماں کہ حال رسے کہ امام حسین علیہ السلام ءَ وتی برات ءَ را دیم داتا مسلم ءَ را، مردمانی آیگ شروع بی۔ ہر مردمے کہ کئے امام حسین ءِ خط ءَ وانی، اشکنائینی اشانا۔ اور درستیں مردم آیگایاں اور بیعت کنگایاں مسلم ءِ دستا۔ ہنچیں ہنچیں گپ جنگایاں کہ مسلم حیران ایں کہ یزید ءَ چہ متنفر درستیں مردم۔ چی ما اندازہ، شمارا، شما چی اندازہ کت کنے اے ہبرے کہ کمیں روچے توکا کوفہ ءِ 18,000 مردم بیعت کو حضرت مسلم ءِ دستا کہ مارا یزید نہ لوٹی، مارا حسین لوٹی۔ نی مسلم ابن عقیل ءَ را بالکل اطمینان بی، بالکل یقین بی کہ وقتی ما اتکگوں، مئی عزت ای جاگہ ءَ، اگر امام حسین بیتیں گڑا آئی ءَ چی عزت کنائی؟ چنانچہ خطے نبشتہ۔ تمام حالات لکھتا کہ 18,000 مردماں منی دستا بیعت کتا اور ای وتی چمانا راہ سرا ایر کنگایاں تئی واسطہ۔ قربان بیگ ءِ واسطہ تیار آں، ہنچو کہ ایشاں گوشتگ ات ہمے پیمیں مردماں۔ تو منی خط ءِ گندگ ءِ گوما یک روچے بھی مہتل مہ بئے، فوراً وتارا کوفہ برسے۔ ادا اے خط ایشیا لکھت اور اودا تقدیر ءَ دگہ یک کارے شروع کو۔ ادا ایشیا خط لکھت و دیم the قاصد ءِ ذریعہ چہ کہ برو امام حسین ءَ را اے خط ءَ مکہ معظمہ ءَ برسین۔ اور اودا قصہ اور واقعہ چی بی؟ نعمان ابن بشیر کہ کوفہ ءِ حاکم ات، آئی ءَ را وقتی کہ اے اطلاع رسے کہ مسلم ابن عقیل اتکا چہ مکہ معظمہ ءَ چی اور حضرت امام حسین ءِ واسطہ بیعت گرگ انت، تو درستیں مردم جمع کتاں، مچ کتاں اور تقریر کو، گوشتے کہ منی ارادہ کسی گوما جنگ ءِ نہ انت اور نہ ما محض بہ شبہ اور تہمت ءَ ما کسی ءَ گرفتار کنگ لوٹاں، لیکن اگر شما سرکشی زیادہ کو اور یزید ءِ بیعت شما پروشت، گڑا یقیناً گڑا زہم شما را سیدھا کنتے۔ دھمکی داتنتے اور اشانا دگہ مزید قدمی چست نہ کو۔ بہرحال، ادا اے سلسلہ ات اور اودا یزید ءِ گورا یکے ءَ کاغذ لکھے کہ اے یزید، اگر کوفہ ءِ امید ءَ دارے، اگر لوٹے کہ کوفہ تئی دستا چہ مرو، گڑا نعمان ابن بشیر ءِ کار نہ انت۔ تو یک دگہ مضبوطیں مردمے آرا دیم بدے ادا کہ ادے والی بہ بی کہ ادا بیا مسلم اتکا و مردم کوفہ ء درو ہمائی ء نیمگا لیٹتگاں اور ما اشکتا کہ امام حسین بھی نی پیداگے، تو بچار وتی انتظام ء پورا بکن۔ یزید ء فوراً یک خطے لکھت بصرہ ء حاکم عبید اللہ ابن زیاد ء نام ء سرا، اے عبید اللہ ابن زیاد، اے تمام حالات و قصہ آں، تو سیدھا برو نعمان ابن بشیر ء معزول بکن اور آئی جاگہ ء تو بنند۔ من اشکتا کہ مسلم اتکا اودا بیعت کنگئے، مسلم ء را فوراً گرفتار بکن، آئی ء را قتل بکن یا آئی ء را کوفہ ء چہ بکش۔ ابن زیاد ء را اے خط رسے، فوراً اودا چہ تیاری کو در اتک۔ در اتک۔ لیکن آئیا چونکہ اے اطلاع رستگا کہ امام حسین بھی ارادہ داری کوفہ ء آئگ ء، تو آئی ء چی کت کہ مردمانی حال ء راہ ء معلوم کنگ ء واسطہ بجائے بصرہ ء کشکیگا حجاز ء کشکا چہ وتارا دیم نیم چیر داتا، وتی ہمراہی یکی زرتی پیداک کہ من چاراں کہ مردمانی رائے چی، مردم چی رائے گا، مردم واقعی امام حسین لوٹوکا۔ مغرب و عشاء درمیانا کوفہ شہر داخل، دیم نیم چیر داتگ اتاں۔ کوفہ مردم انتظار توکا اتاں کہ مرچی امام حسین کئے، باندا امام حسین کئے۔ آیاں کہ دی کہ اے پیداگے اور حجاز راہ چہ پیداگے، آیاں سمجھت کہ امام حسین شپ تہاری پجہ اش و نیاتاں۔ درستاں خوشی منائینت۔ گوشتی، آمدی و آمدنت بس خوشیست، آمدی و آمدنت بس خوشیست، دیدن روی تو عجب دلکشیست۔ خاک درت بر سر ما تاج باد، ہر شب عمرت شب معراج باد۔ بیا واجہ، ما تئی انتظار توکا ایں، جلدی شر بی کہ تو اتکے۔ آنی ہچ نہ گوشی، آ پیسکک نہ کن۔ زرت ایشانا کوفہ مردم گویا کہ خوشی کنان، خوشی کنان، سیدھا شتا نعمان ابن بشیر ہما قصر دروازگے دپا اوشتاتا۔ اودا کہ رستا، گوشتی، اے نعمان ابن بشیر، پچ کن دروازگا را، درا تو ڈنا کہ امام حسین اتکا، ما آئی را نادین۔ آ بیچارگا برزا چہ نعمان ابن بشیر ء گو، آئی سمجھے زانا امام حسین اتکا۔ آئی ء گو کہ شما یزید ء غصہ ء نزانے۔ اگر یزید وقتے کہ غصہ ء توکا کہ گڑا مزنیں طوفان مچائینیتے۔ اے فرزند مصطفیٰ، تو واپس برو، کوفہ ء مردمان ء یلو بدے کہ یزید دگہ ڈولیں مردمے۔ لیکن مردماں شور کت، دروازگا پچ کن۔ ادا نی ابن زیاد، عبیداللہ ابن زیاد ء دی کہ کار خراب ہے۔ گوشتی، اے نعمان ابن بشیر، من عبیداللہ ابن زیاد آں، نوکیں گورنر من آں کوفہ ء، ایر کپ، دروازگا پچ کن، من توکا کایاں۔ ایشیا گو کہ من عبیداللہ ابن زیاد آں، چادری وتی دیما چی دیر کو، مردم ہنچو بیتاں، پوڑی بیتاں، آپا کپتاں۔ ارے، اے و امام حسین و نہیں، مئے راز نی و ظاہر بی۔ ہر یکے یک کر بی شو۔ عزیز محترم، عبیداللہ ابن زیاد ء دومی روچ ء چارج زو اور چارج ء گرگ ء رند اعلان کنائینتی، کوفہ، تمام کوفہ توکا اعلان کنائینت، مردمان ء لوٹائینتی، تقریر بی، بیان کو اور گوشتی، اے تقریر کو کہ منا یزید ء شمئے شہر ء حاکم بنائینتا دیم داتا۔ منارا اے حکم داتگی کہ من اے ملک ء مردمانی گوما انصاف بکناں۔ ہر شخصے کہ یزید ء اطاعت اور فرمانبرداری کا، آئی ء را ما ہچ نہ گوشاں۔ بلے کسے کہ یزید ء خلاف بغاوت کنت، شورش کنتیں، گڑا آئی ءَ را من نیلاں۔ اے زہم منی ہمائی ءِ واسطہ۔ اور من اشکتا کہ امام حسین ءَ یک مردمے دیم داتا ادا، مسلم بن عقیل آئی ءِ نام ایں۔ آئی ءَ فوراً منی گورا بیارے حاضر بکنتا۔ اور اگر شما آئی ءَ را نیارت، من اگر آئی ءَ را شوہاز کو، ہر کسی لوگا آ درت، گڑا ما آ لوگا گوں مردمانی گوما بن دیاں۔ مسلم ابن عقیل کہ ہستی مختار ابن ابی عبید لوگا ات اور حضرت امام حسین خلافت بیعت گرگا ات۔ آئی ءَ را وقتی کہ خبر بی کہ ابن زیاد اتکا اور ابن زیاد ءَ اے ڈولیں تقریرے کتا، آئی ءَ را نی ترست کہ پرچہ کہ تمام کوفہ ءِ مردماں معلوم ہے کہ من کئی لوگ آیاں۔ تمام کوفہ ءِ مردماں معلوم ہے کہ من کئی لوگا داشتا۔ ظاہریں خبرے کہ آ فوراً ہمے لوگا کئیت۔ تو لہذا منا را باید ہے کہ منی لوگا را ببدلیناں۔ تو مختار لوگ یلو دات، ہانی بن عروہ لوگا شو۔ اور آئی ءَ را گوشتی کہ من تئی لوگ ءَ پناہ گرگ لوٹاں، تو چے گوشے؟ آئی ءَ گو بیا۔ اگرچہ من زاناں منی سرا مزنیں مصیبت کپی، لیکن تو بیا۔ مسلم بیچارگ ہانی ابن عروہ ءِ لوگا پناہ گزین بی، روپوش بی۔ کوفہ ءِ مسلمان آئی ءِ خدمت ءَ اتکگ اتاں، بلے چیرکائی اتکگ اتاں، ظاہر ظہور نہ اتکاں۔ خیر، شوہاز بی ہر نیمگا مسلم ءِ، معلوم نہ بی کہ مسلم کجا انت۔ وقتی کہ ہچ ڈول ءَ ابن زیاد ءَ را مسلم ءِ پتہ نہ لگت، نی یک حیلہ کتی، یک حیلہ کتی کہ ہما حیلہ ءِ ذریعہ چی تاکہ منا خبر بکپی۔ آئی ءَ یک غلامے ہست ات، ابن زیاد ءَ، نامتی ماقل۔ 3000 روپیہ آئی ءَ را داتی اور گوشتی کہ تو برو ڈنا اور ہنچو معلوم بکن کہ بزاں تو مسافرے چہ ڈنا چہ پیداک ئے۔ اور برو کوفہ ءِ یک مسیتی ءَ بدار و بگوش کہ ما امام حسین ءِ عاشق و شیدایاں، اہل بیت ءِ عاشق و شیدایاں، و من 3000 روپیہ گونے، من اشکتا کہ مسلم ادا اتکا، ہمے پیسے ہم آئی ءَ را دیاں تاکہ آ چیزکے ادا وتی ہمے تحریک ءِ واسطہ خرچ بکن، جہاد ءِ واسطہ ہتھیار، سلاح بگری، اسپ بگری۔ ما ہمے واسطہ اتکوں۔ ہمے ڈولا تو بکن تاکہ ترا را مسلم ءِ گوما ملاقات بکنائیناں۔ ماقل ءَ ہمے پیسہ زرتاں، کوفہ ءِ مزنیں مسیت ءِ توکا اتک۔ فکر ءَ لگے کہ نی من چہ پیما وتی کار ءَ شروع بکناں۔ نی ایشی ءَ چی کو؟ مزنیں مزنیں لمبئیں نفل وانگ شروع کو، تسبیحانی ٹہکینگ، مردم ءَ سمجھے اے وہ بزرگے اتکا۔ مسیت ءِ مردمانی جائزہ گپت، ایتی یک مردے مزنیں نیکیں مردمے، سفید ریشیں مردمے، سفید پوشاکیں مردمے۔ دل ءِ توکا گوشتی کہ معلوم ہنچو بی کہ اے امام حسین ءِ طرفدار انت۔ ایشی پیشانی ءَ چہ معلوم بی۔ آخر انتظارے کو دانکہ اے نفل ءَ چہ فارغ بی۔ نزدیک ءَ شو سلام داتی۔ گوشتی من چہ شام ءِ ملک ءَ چہ پیداگاں۔ منا اہل بیت ءِ گوما باز محبت ایں۔ 3000 روپیہ منا را گونے، ما مسلم ءَ را نذر کنگ ءِ واسطہ آرتگاں۔ تئی مزنیں مہربانی ءَ بیتیں اگر تو منا را مسلم ءِ گورا ببرے تاکہ من اے 3000 روپیہ آئی را بدیاں۔ تو ایشی ءَ گوشت کہ مسیت ءِ توکا و ہزاریں مردم نماز وانگا اتاں، تو منا چیا گچین کو کہ منا اے کار ءَ تو گوشگا ئے، دگری ءَ تو نہ گوشت؟ کندگا لگے، گوشی تئی پیشانی ءِ نور منا پیدارگیں کہ تو رسول اللہ ءِ نماسگانی دوست ئے۔ آئی ءَ گو کہ ہو، تئی گمان صحیح ایں، منی نام مسلم ابن عوسجہ ایں۔ بلے بیا یک برے من تو ادا مسیتا قرآن ءَ ایر کنیں، قسم اور سوگند وریں، عہد و پیمان کنیں کہ ما اگر ترا برا مسلم ءِ گوما ملاقات کنائیناں تو اے راز ءَ کدی ظاہر نہ کنیں۔ آئی آئی ءَ ہما ساعت ءَ گو کہ حاضر، حاضر، تو منی سرا شک مکن۔ قرآن بچا بی، سوگندش وارت مسیت ءِ توکا کہ اے راز ءَ ما ظاہر نہ کنیں۔ گوشی، شریں، مرچی من رواں، باندا فلاں وقتا تو منی لوگا بیا، منی لوگ فلاں جاگہ۔ من ہمودا چی ترا ہمراہ کناں براں مسلم ءِ گورا۔ دومی روچا معقل آئی لوگا شو، مسلم ابن عوسجہ آئی را زرت، مسلم ابن عقیل ءِ گورا ہانی ءِ لوگا برتے۔ معقل ءَ وقتے کہ حضرت مسلم ءَ را کہ دی، کپت آئی شکین دیم پادانی سرا بی، دستی چکتا، پیشانی چکتو۔ بوسہ دات، 3000 روپیہ قدمانی سرا ایر کتا۔ اور امام حسین ءِ مزنیں تعریفی کتی۔ سجیں شپا ہمودا داشت ہانی ءِ لوگا۔ تمام رازاں چی خبردار بی۔ کئے روت، کئے کئیت، چی حالیں، چی نمونے۔ دومی صحب ءَ اشان ءَ رخصت کتی کہ منا را نی روگی، من وتی فرض ادا کو۔ اشان اجازت دات، اودا چی کہ درت سیدھا شو ابن زیاد ءِ گورا۔ ابن زیاد ءَ را تمام حال داتنت کہ مسلم فلانی ءِ لوگ ایں اور اے حالت اشانی، اے درستی سیچنت بندیکیں حال داتے۔ نہ قرآن ءِ سوگند ءِ پرواہ داشتے، نہ عہد و پیمان ءِ پرواہ داشتے، نہ مسیت ءِ پرواہ داشتے۔ نی اے وھدی ابن زیاد ءِ حکما چی محمد بن اشعث نامیں یک مردے ءَ را کموکے فوج دیگ بی کہ برو ہانی ءِ لوگا اور معلوم بکن اودا کہ مسلم ہمود ایں، بگوشے کہ مئے حوالہ بکن۔ پرچے کہ درستیں دنیا منی سلام ءَ اتکا بیتا ادا، لیکن ہانی دنیگا منی سلام ءَ نیتکا۔ دنیگا نیتکا۔ تو بزاں ہمے واسطہ نیتکا۔ چنانچہ عزیزان محترم، نی اے وھدی اے اتک ادا اور ایشی ءَ گو کہ تئی ہانی، تئی گورا مسلم موجود ایں۔ تو حضرت مسلم ءَ، ایشی ءَ گو منی گورا مسلم ادا موجود نہیں، شمارا غلط رپورٹ رستا۔ گوشی بچار، ابن زیاد گڑا فوج کاری، لشکر کاری، گوشی نا، ہرچی کاری بیاری، شو اودا مسلم ءَ گو، ہانی، منی وجہ چی تو پرچی پریشان ئے؟ من درکایاں رواں، تئی و دشمن نیاں۔ گوشی نا، من تئی گوما عہد کتا۔ صفت عاشق صادق بحقیقت آن است، صفت عاشق صادق بحقیقت آن است که گرش سر برود از سر پیمان نرود۔ عزیزان محترم، گوشی بلے ترا را لوٹیتی تو برو، شر من کایاں ملاقات کناں۔ مسلم ءَ را یل داتی ادا، ہانی وت شو۔ ہانی اودا شو تو ہانی ءَ را گوشتش کہ ترا ما اشکتا کہ مسلم تئی لوگ ءَ، تو آئی ءَ را مئے حوالہ بکن۔ گوشی ہو مسلم منی گور ءَ، لیکن منی دیانت اور ایمان ءِ خلاف ایں کہ من یکے لوگ ءِ توکا پناہ بدیاں، پدا تئی دستے بدیاں۔ من ایشا تئی دستا نہ دیاں۔ چنانچہ عزیزان محترم، مسلم ابن عقیل ءَ دی آئی ہانی آیاں گرفتار کو۔ ابن زیاد ءَ ہانی ءَ را گرفتارش کو۔ مسلم ءَ را حال ءَ گپت کہ ہانی گرفتارے۔ گوشی شرافت ءِ خلاف مسلم ءَ گو کہ منی میزبان کہ استے اودا بند بہ بی بہ منی خاطر ءَ اور من جنینانی پیما ادا بننداں۔ شرافت ءِ تقاضا نہیں۔ چنانچہ آئی ءَ ہما وہدی اعلان کو کہ اے کوفہ ءِ مردماں، شما کہ منی دست ءَ بیعت کتا، 18,000 مردماں، نی وعدہ ءِ وفا کنگ ءِ روچی، بیایتا کہ ما رویں مقابلہ ءَ۔ ہانی ءَ را کشی۔ 18,000 مردماں را دعوت داتی کہ بیائے۔ عزیزان محترم، مردم جمع بیتاں، سلاحانی گوما، اور ہمراہ بیتاں حضرت مسلم ءِ۔ روانہ بیتاں اودا۔ ادا کہ اشانا حال رسے کہ بیا مسلم گوں لشکر ءِ گوما پیداگیں مقابلہ ءِ واسطہ، اودا ہانی ءِ سرا تشدد بی، دگہ مزنیں مزنیں ڈلگے ڈلگے سردار بی ایشی ءَ گپتگ اتاں۔ ہانی ءَ را باز تکلیف اش دات۔ اے دگہ سردارانا بھی تکلیف اش دات کہ شما مسلم ءَ را پیدا بکنے بیارتاں۔ عزیزان محترم، تاریخ ءِ کتاب لکھنتے کہ 18,000 مسلماناں و بیعت کتگا، آ بھی لوٹائینتنتے، آئی ءِ جاگہ دگہ بھی کوفہ ءِ مردم ات جمع بیتا، تقریباً 40,000 مردم ءِ لشکر بی۔ مختار بن ابی عبید ءِ دستا سبزیں جھنڈی یے، عبداللہ ابن نوفل ابن حارث ءِ دستا سہریں جھنڈی یے، ابن زیاد ءِ قصر ءِ عمارت طرفا روانہ بیتاں۔ ابن زیاد ءِ قصر ءِ دروازگانی طرفا کہ وقتی چا قفل کتنت دروازہ، اے بلاہیں لشکر ءِ سیلاب پیداگے، کئے ایشاں روکت کن؟ چاریں نیمگا چہ کلات ءِ محاصرہ بی۔ عزیزان محترم، ابن زیاد ءَ نی ادا وتی سیاست ءَ را کار گپت۔ مزنیں مزنیں سردار قبیلہ آئی دستہ اتاں۔ حکم داتی آیانا کہ شما سر کپے، شمئے مردم آیاں مسلم ءِ گوما ہمراہ آں۔ سر کپے کلات ءِ سرا اور بگوشے اشانا کہ شما یلو بدیتا مسلمانا برویتا، اگر اے نہ شتا ما شمارا کشیں۔ وتی مردمانا واپس بکنے۔ چنانچہ مجبور بیتا کہ ما و اشی دستہ ایں، اے مارا کشی۔ چنانچہ آیا اعلان کو، سر کپتا برزا کہ بابا شما بروئے، شمارا کار نیستی، اگر نہ اے مئے جندا را کشی۔ چنانچہ روگ شروع بی، مردمانی ہٹگ شروع بی، کوفہ ءِ مردمانی اصلیت اتکارا روگ شروع بی، مسلم ءِ یل دیگ شروع بی۔ ہر کس ات، مات اتکا وتی چکش برتاں، برو نہ برو، سر گوں سنگا میڑینگ بی، یعنی یزید ءِ لشکر پیداگیں گڑا۔ درست شتاں۔ کمو پشکپتا حضرت مسلم ءِ گوما، کمو مردم پشکپتگا۔ نماز کے وقت، نماز ٹیم بی مغرب ءِ، حضرت مسلم ءَ کہ نماز دات، پشتا اے اوشتاتگ اتاں بی کموکیں مردم۔ وقتی کہ نماز نیت کو ایشی آوت سرائے حضرت مسلم، اے درو یک یک کا شتا، درو یک یک کا شتا۔ اے وقتی کہ سلام ترینی، پشتا چک ترینی، یکی بی نیست۔ درستاں یل دات مسلم ءَ را۔ نی حضرت مسلم نی گوشی من ادا اوشتاں چی کناں؟ ادا چی درد تہاری ءَ شپیگا سجیں روچ شد تن 40,000 مردم ءِ توکا یکی بی مبی۔ درو تتکاں۔ شت یک ویرانیں مسیتی ءَ، انچیں مسیتی ءَ کہ اودا نماز نہ بی، بندیں مسیتی، پنچ وقت نماز نہ بی، ویرانیں مسیتی، ہمائی ءِ تہا شو پترت۔ چیزے وقت اودا نشت تا کہ شپ تہار بی۔ نی در ات کہ من شدیک آں، تنیک آں، مسیت ءَ ہچ نیست۔ یکدم تہار بی در ات۔ کمو دیما شو گندی یک لوگی دیما یک پیر زالکے نشتہ۔ آئی نام طوعہ۔ مسلم آئی ءَ را گو کہ اے نیکیں انسان، من باز تنیک آں۔ تئی مہربانی بی اگر منا جنیں آدم ءَ گو کہ مرچاں مئے ملک کہ استیں پر آشوب، پر فتنہ ایں، اور تو ادا مہ وپس، برو، چو مبی کہ تئی ادا وپسگ منی واسطہ مصیبت بہ بی۔ مسلم ءَ گو، او منی مات، من مسافرے آں۔ من لوگ نے، مصیبت زدہ آں، وتی ملک و وتی دوستاں چہ من سستگوں، نہ من لوگے ہا، نہ من ٹکانے ہا۔ تو گوشے برو، آخر کجا برو آ؟ اے خاتون محترم، اگر ترا منی سرا بزگ بی، تو اگر منا ٹھکانہ دے توکا من کایاں شپا وتی گوازیناں۔ آ جنی آدم ءَ جست کت، تئی نام کئے؟ گوشی، منی نام، منی نام مسلم۔ ایشی کہ معلوم بی کہ نام مسلم اے، جلدی گوشی لوگ تہا بیا۔ مردم وتی شوہازا در اتکگاں۔ جلدی بیا کمرہ توکا۔ شو اودا یک لوگے صفا کتی، آرتی اودا نادینتی، نان مان بندوبستی کو داتی، آئی را شدیگ ات مسلم۔ گوشی ہمدا وپس آرام بکن۔ حضرت مسلم ہمودا لیٹت۔ آخری حصہ شپیگا ہمے پیر زالکا ءِ نوجوانی چک اتک لوگا۔ دیتی کہ منی مات تنیگا آگہ انت و بار بار یک کمرے ءَ چارگ ءَ انت۔ کدی گریت، کدی کندی۔ چکا جست کو، اماں جان، مرچی خیر اے، چے معاملہ اے مرچی؟ تو مرچی آگہ ئے دنیگا و کدی گریوے، کدی کندے، کدی اے کوٹی ءَ روے، کدی درکائے، چے ہبرے؟ ماتا جواب دات کہ تو برو وتی کارا کن، وپس، ترا منی حال کارا کار نے، منا منی حال سرا یلو بدے۔ لیکن چکا اصرار کو کہ چے رازے؟ ماتا گو، اگر تو سوگند ورے گڑا من ترا حال دیں۔ چکا سوگند وارت۔ نی تمام حال بیان کتن کہ مسلم بیچارگ پریشان حال بیتا اتکا، من پناہ داتا، من چنڈے نان داتا، وپسا آرام کنگے۔ چکا ای ساعتا و ہچ نہ کو۔ وپت۔ حضرت مسلم شپ یک وہدی ءَ وابا چی آگاہ بی۔ عزیز محترم، یک چیزے شمئے خدمت ءَ من عرض بکناں کہ ہما وہدی کہ ہانی ءِ لوگا چہ مسلم کہ در کئیت، آئی ءَ وتی ہمے دوئیں معصومیں چک کہ استیں قاضی شریح ءِ لوگا برت رسینتاں کہ من نزاناں منی باریں چی حال بہ بی کہ قاضی شریح ءِ لوگا کہ اشاناں تو مدینہ ءَ راہ بدے، منی حال باریں چی بی۔ تو ایشی ءَ وتی ہما چک یاد اتکاں۔ امام حسین یاد ات کہ ما آئی ءَ را کاغذ لکھتا کہ بیا، اور آئی ءَ را معلوم نہیں کہ ادا رند چی بیگ ایں۔ ارسے رچگا لگتا۔ بیائے اشک تا بروزگار خویشتن گریم۔ چو شمع از محنت شب‌های تار خویشتن گریم۔ ندارم مهربانی تا کند بر حال من گریه، هما بهتر که خود بر حال زار خویشتن گریم۔ سہب کہ بیت، پیرزال ءِ چک ابن زیاد ءِ دربار ءَ شت اور آئی ءَ را تمام حال داتنت کہ بیا مسلم مئے لوگ ءَ۔ آئی ءَ چیزے سپاہیگ دیم the, لشکر دیم the کہ برو مسلم ءَ را گرفتار بکن۔ مسلم ءَ وقتے کہ اسپانی سرمبانی توار کہ اشکو، آئی ءِ رگ حمیت جوش ءِ توکا اتک، گوشتی کہ نی ای لوگ ءِ توکا ٹپگ بیکار انت، درک ڈنا۔ تن تنہا دشمن ءِ گوما مقابلہ۔ عزیز محترم، پیغام اش دیم the کہ تو چیا جنگ کنے، تو وتا حوالہ بکا، ما ترا ابن زیاد ءِ گورا بریں، ابن زیاد کہ استیں ترا ہچ نہ کنتی، ایشی نہ انت۔ گوشی منا درو معلوم انت۔ من شمئے درستانی وعدہ ءَ شری سرا زاناں کہ شما چقدر وتی وعدہ آنی پورا کنوک ئے۔ عزیزان محترم، کوفہ ءِ مردمانی وفانی منا را شری ءَ معلوم اے کہ شما چونیں وفادار اتاں۔ ندیدم من از هیچ کوفی وفا، ندیدم من از هیچ کوفی وفا، ز کوفی نیاید بغیر از جفا۔ زندگی نیاید بغیر از جفا۔ کوفیاں چہ وفا ءِ امید نے، کوفیانی ہبر ءِ سرا اعتبار نے۔ لہذا من وتارا شمئے حوالہ کدی نہ کناں دانکہ من زندگ آں۔ یک سنگدلیں شخصے ءَ یک سنگے دور دات، پیشانی ءَ لگت، خون جاری بی، چمانی دیم ءَ سیاہگ ات۔ اور ہمے حالت ءِ توکا کہ یکے زہم جت، زہم کہ استیں لنٹانی سرا لگت، لنٹ برگ بیتاں۔ ہمشی ءَ کہ زہم جتگا حضرت مسلم ءَ، آ ہم زندگ ءَ روگ ءَ نہ اشت۔ چارتی کہ ہون رچگ ءَ انت، لنٹ سستگاں، دنتان سرگایاں۔ لیکن ما کشتہ عشقیم، ما کشتہ عشقیم، محبت کفن ماست۔ پروردہ درد و مصیبت وطن ماست۔ مارا چہ غم از تشنگی روز قیامت، چون نام محمد ہمدم در دہن ماست۔ شت وتی پشتارا دیوالی گوما لوگ ءَ سک کتی۔ مکہ معظمہ ءِ طرفا دیم کو، افسوس گوشی، قاصدے نیستی کہ منی سلام حسین ءَ برسی، منی حال ءَ حسین ءَ برسینی کہ من چہ حال ءِ توکا آں۔ نہ قاصدے کہ پیامے بہ نزد یار برد، نہ قاصدے کہ پیامے بہ نزد یار برد، نہ محرمے کہ سلامے بداں دیار برد، نہ محرمے کہ سلامے بداں دیار برد۔ فتادہ ایم بہ شہر غریب و یار نیست۔ فتادہ ایم بہ شہر غریب و یار نیست۔ نی کہ من دیم بدیاں، دوستے نی کہ من دیم بدیاں۔ آخر کیا دیم بدیاں کہ برو منی حسین ءَ درستیں حالاں بداں؟ اے باد صبا تو منی قاصد بئے، اے وشیں گوات تو منی پیغام ءَ رسینے۔ ارے صبا بہ گلشن احباب من اگر گذری۔ اگر تئی سر بہ مکہ ءَ کپت اے سہب ءِ گوات، گڑا چیزے کہ تو دیستا منی محبوب حسین ءَ را حال بدے۔ اے باشندگان کوفہ، بجنے وتی تیرانا، دور بدے وتی زہمانا، اے سینہ پچے شمے دیما۔ لیکن مرچی من تنیگ آں، منی نک خشک۔ منا وتی موت ءِ ترس نے، فکر نیست۔ شمے توکا کسی ہستی کہ من پٹی آپ بداں؟ ہما پیر زالکا شو، کمے آپ آرت۔ وقتی کہ آپ دپ ءِ گورا برتا، آپ ورگ ءِ قابل نہ بیتا، خونا چہ پر بیتا۔ آئیا شو پیر زالک ءَ دگہ آپ آرت۔ وقتی کہ آ آپانا لنٹانی گورا، لنٹ و نیست اتنت، دنتان سرگا اتنت، دنتانانی گورا کہ آرتنت یا دنتان بھی آپانی توکا کپتنت۔ گوشتی، نی شاید خدایا منظور نہ کہ من ادا آپ براں، منی آپ شاید ساقی کوثر من بواری۔ شکر اے کوفیوں، اللہ کی دربار میں ہم گلا اپنا کٹاتے ہیں خدا کی راہ میں۔ عزیزان محترم، آخر کار حضرت مسلم ءَ را گرفتارش کو، ابن زیاد ءِ دربار ءَ پیشش کو۔ ابن زیاد ءِ دربار ءَ پیش بی حضرت مسلم۔ آ وہدی ابن زیاد ءَ گوشت، گوشتی کہ ایشیا بغاوت کتا یزید ءِ خلاف، لہذا نی اے زندگ یلہ دیگ نبی۔ من لوٹاں کہ ایشیا را کلات ءِ برزی حصہ ءَ ببرتن، ہمودا ایشی سرا را بسندتن، لاش ءَ بنا دور دیتن۔ عزیزان محترم، بکیر ابن عمران نامیں مردیا گو کہ ایشیا منی حوالہ بکاں کہ من وتی بیرا ایشیا چی گراں۔ گپتش، سپاہیگاں برایاں، مسلم ءَ را برگایاں، زخمی مسلم۔ مسلم وانانی قرآن ءِ آیتا، ربنا افتح بیننا و بین قومنا بالحق وانت خیر الفاتحین۔ اس برزی حصہ ءَ کلاتیگا کہ رسے، دیما گوں مدینہ ءَ کاں، گوشی، اے فرزند مصطفیٰ، منی آخری سلام ءَ قبول بکاں۔ آخری سلام ءَ منیگا قبول بکاں، اے فرزند مصطفیٰ۔ اے صبا تو ہی چلی جا اس طرف، اے صبا تو ہی چلی جا اس طرف، شاہزادہ ہو حرم میں جس طرف۔ جا کے کہنا ان سے شاہ زمن، جا کے کہنا ان سے شاہ زمن، ہو گیا قربان مسلم بے وطن۔ کوفیوں نے جو کیے جور و جفا، کوفیوں نے جو کیے جور و جفا، سب کے سب جا کر کہو بہر خدا۔ اب یہاں ہرگز نہ آنا اے امام، کوفیوں کا ہے فقط دھوکے کا کام۔ اے باد صبا ز روئے یاری، سوئے حرم خدا گزر کن۔ لالا جان، منی خواہش ہمیش ات کہ من آخری وقت ءَ ترا بدیستینتیں حسین، لیکن افسوس کہ زندگی ءَ وفا نہ کو۔ تقدیر ءِ نبشتہ کتگیں گار نہ بی۔ جان دادم گلم۔ عزیز محترم، حضرت مسلم ءَ مدینہ ءِ نیمگ ءَ نی یل دات، جہلا چاری کلات ءِ چیرا تاں مور مدگ ءِ پیما کوفہ ءِ مردم منی تماشا چارگ ءَ مچ بیتگ انت۔ درو کلات ءِ چیرا جمع کہ باریں مسلم ءِ سر چتو دور دیگ بی، لاش چتو دور دیگ بی، منی تماشا چارگ ءَ کوفہ ءِ مردم جمع انت۔ گوشی، اے باشندگان کوفہ، منی آخری پیغام ءَ گوش بدارے۔ اے کوفیاں چو سر ز تن من جدا کنید، بار تن مرا بسوی خاکدان برید۔ اے کوفہ ءِ مردماں، شما وتی کتگیں وت کتاں، لیکن منی آخری وقتی، مردم آخری وقت ءَ وتی دشمن ءِ بھی وصیت ءَ قبول کن۔ ہر وھدی کہ منی سر شما چہ بدن ءَ چہ جدا کو، اے باشندگان کوفہ، گڑا منی لاش ءَ را بے عزت مکنے، منی لاش ءَ را قبر ءِ توکا دفن بکنے۔ ہر کاروان کہ جانب مکہ روان شود، پیراہن مرا سوی آن کاروان برید۔ اے پشکنے منی گورے خون آلود۔ وقتی کہ شما منا، وقتی کہ منی سرا جدا کنے، گڑا اے پشکارا منیگا بزیرے، ہما قافلہ ءِ حوالہ بکنے کہ مکہ و مدینہ ءَ روتی، اور بگوشتی کہ اے منی آخری نشانی ءَ، حسین ءَ را بدیتا۔ گویند کز برای خدا بہر یادگار، نزد حسین جامہ پرخونشان برید۔ اور باشندگان کوفہ، من شمئے شہر ءِ توکا دو چوریں چک یلو دیگایا۔ رحم برا بہ چشم یتیمان من کنید۔ آ ساعتا کہ شما منی کشگ ءِ قصہ ءَ کہ بیان کنیتا، ضرور منی چکانی چمانی ارس رچاں، گڑا اے ارساں اشانیگا پاک بکنیتا۔ چون طفلگان من خبر من طلب کنند، از من تحیت سوی آن طفلگان برید۔ منی چک اگر منی متعلقہ جست بکننتے کہ مئے ابا کجے، گڑا منی حالے بدیتا، بگو آخری وقتا شمئے پتا شمارا سلام کو۔ عزیزان محترم، اے دردناکیں وصیت باید ات کہ کوفہ ءِ مردمانی جگر پارہ پارہ بیتینتاں، لیکن عزیز محترم، اے پہ تماشا چارگا آتکگاں، زانا ارس ریچگا آتکگاں۔ بہرحال عزیزان محترم، ہما ساعتا اے ظالما سر مبارک امام مسلم ءَ را وتی برہنگیں زہم ءِ گوما جدا کت۔ انا للہ و انا الیہ راجعون۔ اور بدن مبارک حضرت مسلم ءَ را چما برزا قلاتا چہ بنا دورش دات۔ عزیز محترم، فغاں از عالم بالا برآمد، فغاں از عالم بالا برآمد، خروش از عرصہ غبرا برآمد۔ اودا ہانی ءَ را بھی کشتش کلات ءِ توکا، ادا مسلم ءَ را بھی شہیدش کو۔ دوئینانی بے سریں لاش بازار کوفہ ءِ توکا لونجانش کتا۔ وصیت ءِ سرا عملش نکو کہ برو لاشانا دفن بکنے۔ اور یزید ءِ نیمگا خط لکھے ابن زیاد ءَ مبارک بادے کہ تئی دشمن کہ استی ما کشتا۔ نی ہرچی کہ تو حکم بدے ہما ڈولا حاضریں۔ عزیزان محترم، اے شمئے تاریخ ءِ یک خونی بابے ات کہ من شمئے خدمت ءَ بیان کو۔ شپ انشاءاللہ فرزندان مسلم ءِ شہادت ءَ را من بیان کناں۔ نی دعا بکنے کہ اللہ تعالی مئے گوں شمئے گناہانا معاف بکن۔ ہر وھدی کہ مسلم ءِ دوئیں چورئیں چک قاضی ءِ دیما۔ سر اور حضرت مسلم ءِ سر، اے دوئیں آیاں سستگ اتاں، ابن زیاد ءَ دیم داتاں شام ءِ ملک ءَ، یزید ءَ را بطور تحفہ پیش کتگ کہ تو گشتہ بیتا کہ اے دوئیناں اشانی سرا را بسند اور دیم بدے منا۔ پدا ابن زیاد ءَ اعلان کو کہ منا اے بھی معلوم ہے کہ مسلم ءِ دو چک بھی ہمے شہر ءِ توکا موجود ہیں۔ گلی گلی ءِ توکا اعلان بی، صدا بی کہ مسلم ءِ دو چک ادا موجود ہیں۔ شری ءِ سرا بیارے منی حوالہ اش بکنے تا، اگر من تلاش بکناں اور چک ہر کسی لوگا کہ درتکاں، گڑا آیانی خیر نہیں۔ ہرچ لوگی ءَ منا اے چک برساں، گڑا آ لوگ لوٹگ بیتیں اور لوگ ءِ ہدابند کہ استی کشگ بیتیں۔ حضرت مسلم ءِ دوئیں شہزادگ قاضی شریح ءِ لوگا اتاں۔ عمر شیا 7 سال و 8 سال۔ اے عمر نے کسانی معصوم۔ قاضی شریح ءَ را وقتے کہ حال رسے کہ حضرت مسلم شہید کنگ بیتا، بے قرار بی۔ چمانی توکا ارس دور کنگا لگتاں۔ پدا ہمے دوئیں چک لوٹائینتنتی، چکے کہ دیتاں، ارس گیشتر رچگا لگتاں۔ گیشتر ارس رچگا لگتاں۔ پرچا کہ یتیم ءِ سر چہرہ مردم ءِ کہ چمانی دیما تری تو مردم ءَ بزگ بیت۔ نی زیادہ گریوگا لگے شریح۔ اے دوئیں چک، اشاں معلوم نہ کہ مئے پت شہید بیتا۔ اشانا معلوم نہ کہ مئے پت چری دنیا ہا چی شتا۔ قاضی شریح ءَ را دیتے کہ اے گریوگیں، جستش کو، ایھا القاضی، لم تبکی؟ او قاضی صاحب، تو پرچے گریوے؟ تو مارا گندگا رند، مئے گندگا رند، مئے دیم ءِ گندگا رند، تئی گریوگ زیادہ چیا بی؟ قاضی ءَ ہرچند لوٹت کہ من اے معصومانی دیما اشانی پت ءِ راز ءَ ظاہر مکناں، لیکن قاضی ءَ را انچو ہمت نیستا کہ آ راز ءَ ظاہر مکنت۔ گوشی، نالہ را چنداں کہ می‌خواهم که پنهان برکشم۔ نالہ را چنداں کہ می‌خواهم که پنهان برکشم، سینه می‌گوید که من تنگ آمدم فریاد کن۔ من وتی غم و فکر ءَ را ہرچند لوٹاں کہ وتی سینہ ءِ توکا محفوظ بداراں، لیکن سینہ منا جواب دئیگیں، گوشگیں کہ نی من تنگ اتکگوں، من ترکاں، لہذا تو فریاد بکن، راز ءَ ظاہر بکن۔ قاضی ءَ گو، اے منی مخدوم زادیاں، من شمارا چی بگوشاں؟ بنیاد دین ز سنگ حوادث خراب شد، مهر شرف در ابر ستم گشت مختفی۔ بحر کرم ز صد مد دوران سراب شد۔ اے معصومیں چکاں، وتی دل ءِ سرا سنگ ایر بکنے اور اے غمناکیں حال ءَ را چہ منی زبان ءَ چہ گوش بدارتاں۔ شمئے ابا جان ءَ بے وفائیں دنیا یلو دات، بہ جنت ءِ سیل ءَ روانہ بیتا۔ دین بہشت و رحمت پروردگار یافت۔ دین بہشت و رحمت پروردگار یافت، در روضہ بہشت بخوبی قرار یافت۔ شمارا اللہ تعالی صبر بدنت۔ او معصومیں چکاں، صبر بکنے۔ فرزندان مسلمہ، وقتی کہ ناگہانی طور سرا وتی ابا جان شہادت حال اشکو، ہمے پیما غمناک بیتاں کہ اشاں فریاد کو، یک دگرا گلاشش کو، گریوگا لگتاں کہ نی ما وتی ابایا کجا شوہاز بکنیں۔ او قاضی، تو چونیں حالے مارا دات کہ مئے معصومیں دل اشیا سگت نہ کن۔ چه حالت است همانا و خواب می‌بینه که قصر دولت دیران خراب می‌بینه. به درد دل ز لب شرع ناله می‌شویم. فریاد ءَ لگتاں، وا ابتا، ابا، ترا کجا شوہاز بکنیں؟ قاضی ءَ گو، کوکار مکنے، شور مکنے، شمے توار ڈنا مرو۔ شمے ہم گرفتاری ءِ اعلان بیتا کہ چکان ابن زیاد ءَ گوشتا کہ ہر جاگہ گندے گرفتار کنے بیارتش۔ چو مبی کہ شمے توار ڈنا برو اور شما شوہاز ءَ ادا مردم بیایاں، گڑا شمے گوما ما ہم شمے دینا برواں۔ لہذا شما خاموش بہ بیت، من کوشش کناں کہ شمارا قافلے گوما مدینہ دیم دیاں۔ اے دوئیں چکاں وقتے کہ اے معلوم بی کہ پتش و شہید کتا، انگا اشانی دل سرد نبیتا، نی مئے گرگے رندا۔ گڑا پت ءِ غمش بیال کو، نی وتی ساہ ءِ پکرش بی کہ مئے گوما چی حال بی باریں۔ اللہ۔ قاضی شریح ءَ نیم شپ ءِ وقتا ہر یک چکی ءِ سرینا 50 50 گینی بست۔ 50 گینی ای چکے سرینا بستے، 50 گینی ای چکے سرینا بستے۔ وتی چک اسد ءَ را توار جتے، گوشتی کہ من اشکتا کہ عراقی دروازہ ءِ ڈنا یک قافلہ مدینہ ءِ روگ ءَ تیار۔ تو اے دوئینا ہنی شپی شپ ببر اور عراقی دروازگ ءَ چہ درا قافلہ ءِ توکا شوہاز بکن، اگر نیکی مردمے تو بگندے گڑا اے دوئیں چکاں آئی ءَ حوالہ بکن اور بگو حفاظت ءِ گوما اشانا مدینہ برسین۔ اسد ءَ دوئیں معصومیں چک زرتاں۔ شپ ءِ تہاری ءِ توکا عراقی دروازہ تک ات، لیکن خدا ءِ تقدیر دگہ چیزے لوٹوکا۔ ادا اے رست، اودا دور ءَ چہ گندن کہ قافلہ ہاں اے رو ءَ۔ قافلہ روانہ۔ قافلہ ہما علتی ہما سیاہگ گندگ کہ اسد ءَ گو کہ اے نوجواناں، آ سیاہگا گندتاں، چی کجی؟ آ نہیں گوشی چم شمارے پر نہیں، درکنان بے بروے قافلہ ہمائی۔ اے بیچارہ قافلہ ءِ پشت ءَ وتی ساہ ءِ ترس ءَ چہ کہ تچان ءَ قافلہ ءِ پشت ءَ روگ ءَ۔ اور اے اسد کہ استے ایشی ءَ انتظار نہ کو، واپس وتی لوگ ءَ شت۔ اے بیچارگیں دوئیں چک، اشانی پاد چنچو تتک انت۔ قافلہ و چم نظراں چہ گار بی، لیکن اے چہ راہ ءَ چہ گسر بیتا، راہ ءَ چہ ٹگلتا۔ نی حیران بیتا کہ ما کجا بریں۔ تاکہ بامداد صبح بی، روشن بی، ہما دستا محافظ کہ تری شہر حفاظت کن کوفہ، ہمایانی یک ٹولی ہمدا چہ گوزگا، اے دوئیں چکے کہ دیتاں گرفتارش کت۔ برتنتی کوتوال شہر گورا۔ آئی ءَ گو منی خیال ءَ اے ہما دوئیں چکاں مسلم ءَ کہ آئی شوہاز اعلان بیتا۔ ابن زیاد ءَ را حال اشتا، گوشتی فوراً ابن زیاد ءَ گو اشاں جیل خانے توکا دیم دے۔ یزید ءَ را خط لکھتی کہ مسلم چک بھی من گرفتار کتگاں، 7 8 سال چکاں، انی من جیل توکا بند کتگاں، تئی حکم ءِ من انتظاریں، تو اگر گوشے اشاں یلو بدے، من یلہ دیانے۔ تو اگر گوشے کہ اشانا ہم بکش اور اشانی سرا دیم بدے، تو من اشانی سرا دیم دیاں۔ اگر تو گوشے کہ اشانا پہ زندگ و سلامتی منی گورا راہ دے، من سلامتی اور زندگی حالتا تئی گورا دیم دیانش۔ کاغذ روانہ بیت شام ملکا۔ اور ادا اے دوئیں چک جیل خانہ ءِ توکا ایں۔ جیل خانہ ءِ ہما داروغہ کہ استا، مستر کہ استا، آ یک نیکیں مردمے۔ آئی نام ات مشکور۔ وقتے کہ اے دوئیں فرزند مسلم ءَ اشی حوالہ کنگ بیتاں تو اشی دل ءِ توکا رحم پیدا بیت۔ اشانا برت نانے وارینت۔ سجہیں روچ ءَ وتی گورا واپینتنتے۔ شپا اشانا جیل خانہ ءَ چہ کشتے، شہرا چہ ڈن قادسیہ ءِ راہ ءِ سرا اشانا آرت اوشتارینتے اور وتی دست مندریک دا نشانی اشانا داتے کہ شما سیدھا ای کشکا یلو مدیے برویتا، شما روے یک شہرے کہتے نام قادسیہ ایں۔ اے قادسیہ ءِ توکا منی یک براتے ہستی۔ ہما برات ءِ ناما بگرے اور آئی ءَ را اے مندریکا پیش بدارے، آ کہ شمئے عزت کنتیں، گڑا بگوشتے کہ مار شمارا مدینہ ءَ برسیت۔ آ انشاءاللہ شمارا حفاظت ءِ گوما مدینہ رسیت۔ اے بیچارگیں چکاں مشکورا را دعا خیر کو کہ خدایا تئی واسطہ را مئے واسطہ یک رحمت ءِ فرشتہ بنائے۔ اللہ ترا جزائے خیر بدا۔ چنانچہ اے چک سیدھا ہما راہ روگا لگتا۔ لا راد لقضائه ولا معقب لحكمه۔ انسان تدبیر کا اور تقدیر وتی کا کرے۔ قضا بتلخی و شیرینی ای پسر رفته است۔ بیچارگی معصومہ قادسیہ ءِ کشک بھی گار کو۔ سجہیں شپا ترگایاں کہ ما ہمے کشکا در بگیجیں، تہار ماہیں، کشک گندگ نہ۔ وقتے کہ بام درت، روشنی کہ بی، دیتے کہ ما و دنینگا کوفہ ءِ شہر ءِ دروازگ ءِ دپا اوشتات۔ سجہیں شپ بزاں ترکو داتگے ہمدا۔ روشنا کہ بی گوشی کوفہ ءِ شہر ءِ دروازگ ءِ، دنینگا ما ہچ جاگہ نشتیں ما۔ مستریں براتا گو کہ ای و ہما کوفہ ءِ شہر ءِ دروازگے، چو مبی پدا مارا گرفتار بکنہ ببرنت۔ چی کنے؟ گوشی بیا چہ چاریں جاگہے ہنچے کہ اودا ٹپے چیر دیں وتارا، روچ دا سجیں روچا ٹپے۔ شپ کہ بی گڑا ترے پدا راہ شواز کنے۔ روچا اگر ما بتریں راہ شواز بکنیں، مارا گرنت برنت۔ ما ہنی ہمشی چٹتگیں۔ چارتے دورا چی یک مچانی باغے، مچ درچکے تائیں توکا۔ گوشی برے ہمے باغ توکا یک درچکے پشتا وتا چیر دیں۔ شتاں باغ توکا دگندی آپ چشمہ، اشاں آپ وا۔ ہمے چشمہ گورا یک کوہنیں بوسیدیں سڑتگیں درچکیا کہ آئی بن کہ استی توکا چہ کوہپگ۔ دوئیں براتاں گو کہ بیا ہمے کوہپگیں درچکے تہا پترے نندے داں کہ شپ بئے۔ چو ڈنا نندے بلکہ یکے مارے گندی۔ ہمے درچکے کہ توک کوہپگیں اندال، ہمشی توکا وتی ساہ دارے، و پس شپ کہ بی درکائیں راہ شواز کرے۔ روچ کہ وقتے کمو چست بی، ہمے باغ بانک ءِ مولد کہ استیں، ہمے چشمہ ءِ سرا آپ ءِ پر کنگا۔ رسد کہ وقتی آپ ءِ توکا ہمے دوئیں شہزادگانی صورت دی، آپ ءِ توکا عکس دی، صورت دی۔ حیران بی، چشیں حسینیں صورت۔ دل صورت زیبائے تو در آب رواں دید۔ خود شد و فریاد برآورد کہ ماہی۔ نی کہ صورت ادا دیتی، نی چکے پشتا ترینت کہ ای گڑا کجا آ چارتی دو براتاں گلاشاں۔ مچ کنڈ، گویا کہ درچک کنڈ تہا ہما سڑتگینا ہمودا بیچارگ نشتگ۔ بلے اشانی حسنا مولدا را گنوک کو، چوشی حسن۔ اشانی حسن نیا۔ دو گل از گلشن دولت دمیدند، دو ماه از برج آبی رخ نمودند، چشمه باران کشودند۔ ای مولدا جست کو اشانا، چکاں، شما کجا باغ پلتاں؟ شما کجام درچک ثمرتاں؟ اور اے سڑتگیں درچک توکا شما چیا نشتگے وتا چیر داتا؟ خطرہ ایں کہ جناورے در بئے، مارے در بئے، للکے در بئے، شمارا نقصان دنتے۔ آیاں دی کہ یک ہمدردیں آوازے اتکا۔ چوشیں گپ مئے گوما ہمدردانہ کسا نہ جتا۔ جوابش دا کہ او نیک بختیں خاتون، ما دو چوریں چکیں۔ اللہ۔ ما غم زدہ ایں، ما مصیبت زدہ ایں۔ خدا را اے رفیق از منزل جانان مده یادم، کہ من در وادی ہجران ز حال خود بہ فریادم۔ او شریں جنیں آدم، کوہنیں دفترانی یاد مارا مدیتا کہ ما وت پیسرا چی مرتگ و گاریں۔ مولد ءَ گو معلوم بی کہ شما مسلم ءِ نور نظر اتاں۔ مسلم ءِ نام اشکنگ ءِ گوما بے قرار بیتاں۔ مولد ءَ گو کہ فکر مکنتاں، غم زدہ مبیتاں، شمارا ادا ہچ خطرہ نہیں۔ آیاں گو نزانی ما، او مولد، باریں تو بیگانہ ئے کہ آشنا ئے، دوستی ئے کہ دشمنی ئے، وفادار ئے کہ بے وفا ئے، ما شمارا ترا پجا نیاریں۔ مولد ءَ گو کہ از ما فکر مکنے، ما شمے دوست داریں۔ منی بانک کہ استیں، ہما روچی کہ شمے پت شہید بیتا، دا مرچی تک اشی نہ نان و نہ آ شمے خدمت کنتیں، شمارا سنبھالیتیں۔ اور موقع ہر وھدی کہ رسی شمارا مدینہ دیم دنتیں۔ اگر مسلم تو شہید کو، مسلم تئی گناہی و نہ کتگ۔ اگر برو آئی تئی گناہی کتگا، لیکن یہ معصومیں چکاں چی گناہ کتگا؟ جواب داتے کہ شریں، تو وتی سزایا بھی تیار بہ بے۔ من ترارا بھی ہنچو پسکینا پسکینا بکشاں کہ دنیا عبرت حاصل بکن۔ آئیا جواب دا، من کہ یہ کار کہ کتا، گڑا من وتی سرا چہ سر گوستگوں۔ سبحان اللہ۔ من کہ یہ چک آزاد کتگا، تو من وتی ساہا چہ سر گوستگوں۔ من در رہ او کجا بجان وامانم، جان چیست کہ بہر او فدا نتوانم۔ چہ بود ہزار جان بایستے، تا جملہ بہ یک بار برو افشانم۔ ابن زیاد زانے مشکورہ را چی سزا دا؟ زرتی آئی دست و پادی کہ استان سادانی توکا ٹٹائتنتی اور سادانی آسرا داری مان کو، غلامانا گوشتی کہ ہمیں دارانا تاب دیان کن۔ یہ دار تاب دیان بیتا، یہ رگ ٹنگرتا، تمام جسم کہ ہستی آئیے بدرد بی۔ اور پدا گوشتی جلادارا کہ بوشت 500 چابکی بھی بجا۔ اولی چابک کہ مشکورہ لگے، گوشی بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ دومی چابک کہ لگے، گوشی مولا منا صبر بدے۔ سیمی چابک کہ لگے، گوشی خدایا منی خطایا معاف بکن۔ چارمی چابک کہ لگے، گوشی اے اللہ، تئی رسول خاندان محبت توکا منا سزا رسگیں۔ پنچمی چابکے لگے، گوشی، اے اللہ، منارا نی جلدی وتی رسول دربار برسیں۔ عزیزان محترم، چابک لگانی رو، چماں پچ کنتی، گوشی، منارا پٹی آپ بدیتا۔ اللہ۔ یکی پادت کہ رواں آپ کارا دیں، ابن زیاد ہکل دا کہ مدے اشیارا۔ یہ انگا زندگی نموت، انچو چابکے ورگا بسندے اشی سرا۔ مشکور پدا چم پچ کتاں، گوشی، من شمے آپا نلوٹاں، منا آپش واریں۔ سبحان اللہ۔ اور ہمیں لفظانی گوما جان بہ جان آفرین سپرد کتے۔ انا للہ و انا الیہ راجعون۔ جانش مقیم روضہ دار السرور باد۔ نیکبختیں جنین کہ آئیا حضرت مسلم چکانا پناہ داتگ ات۔ شپ یک حصہ یک وقتیا آئی مردیں آدم لوگا دم برتگا ات۔ جنین آدم آرا گوشتی کہ مرچی ابن زیاد شریں اعلانی کتا بیتا۔ چی اعلانی کتا؟ چی اعلانی کتا کہ ہرچی کہ مسلم چکانا گرفتار بکن بیاری، ما آئی را گو سہر و چاندی گو متورا۔ ہمینچو زر دے۔ ما مرچی سجیں روچا کوفہ سجیں گلیانی توکا دکا وارتا، بلے اے چک منا نہ ملتگا تاکہ منا زر برسی۔ نیک بختیں جنینا وقتے کہ مردے اے حبر کہ اشکتا پریشان۔ گوشتی، ترا خدائے ترس نیستی؟ تو اے معصومیں چکانی دمبا شوہازا درتکے کہ ترا زر برسی؟ توبہ بکن خدائے گورا۔ دم برتگے بیا چنڈے نان ترا دیاں، بور سرا ایر کن بکس۔ اے چی بیہودیں خیالی ترا بوت؟ مردارا نان مانی واریں تو واقف۔ اودا آ کوٹی توکا مستریں برات کہ نام تی محمد، وابا چی آگاہ بی۔ کسانیں برات ابراہیم آرا آگاہی کو کی پادا، آ بی پادا۔ گوشی، لالا جان، مئے ہم شہیدی ٹیم رستا۔ سبحان اللہ۔ مئے بھی شہیدی ٹیم رستا۔ ما ہنی ہنی وابی دیستا۔ من چارے، مئے پت مسلم ایں، رسول اللہ ایں، حضرت علی ایں، امام حسن ایں، بی بی فاطمہ ایں، اے بہشت ءَ سیل کنگا، بہشت ءِ توکا گشت کنگا۔ ہنچو کہ رسول اللہ ءِ نظر کہ منی سرا کپت اور تئی سرا کپت، من تو دوئیں ہمودا اوشتاتگے تیں، دور اوشتاتگے تیں ما۔ فوراً مئے پتے نیمگا، مسلم نیمگا رسول اللہ چارت اور فرمائنتی، مسلم، تئی دلا چہ پیما اے حبر گوارا کو کہ تو اے دوئیں معصومیں چک ظالمانی گورا یل دات اتکے؟ تئی حبر دلا چتو اے حبرا را گوارا کو کہ تو اے معصومیں چک کہ استے ظالمانی گورا یلا دات، تنہا اشاں یل دات تو اتکے؟ پتا عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ہم زیادہ دیرا اودا پشت نہ کپاں، اے ہم انشاءاللہ دا باندا تک مئے گورا کائیں۔ کسانیں براتا گو، خدائے قسمے، لالا جان، من بھی ہمے واب دیتا۔ دوئیں گلاش بیتاں، گریوگا لگتاں۔ اے جنیں آدم مرد نام ات حارث بن عروہ۔ اشانی گریوگا چی اشی چم پچ بیتاں، وابا چی۔ جنین آرا جست کو کہ لوگ توکا کئی گریوگ توارے؟ جنین چی جواب؟ نپسے مان نہیں۔ وت پاد ات حارث، بتی روکو کہ من برواں بارے کجا چے گریوگ توار پیداگیں۔ جنیں آدم بیچارگ ہمینچو غم توکا پژمردہ بی کہ ایر کپگے، تحتا چے ایر کپگے بھی آئیارا طاقت نیست۔ اور چراگ ءَ را زرتی، ہما کمرہ ءِ نیمگا شو کہ اودا گریوگ ءِ توار۔ نی کہ چی چراگ چست کو، کوٹی ءِ دپا چارت، داں گندی دو شہزادگ گلاش پہ گلاشاں ہما گریوگ بیگایاں کہ سبحان۔ شے جست کتاں، شما کئے تاں؟ آ بیچارگاں ہمے سمجھت کہ اے لوگ ءِ ہر مردمے کہ ہستے مئے ہمدرد کہ مارا اے لوگ ءَ نانش داتا، ہمے لوگ ءَ مارا واپینتگے۔ ہمدردیں مردم آئی ءَ سمجھے اے لوگ ءِ مردم مئے ہمدرداں۔ نی کہ جست کو آئی ءَ کہ تو کئے؟ گوشی، ما فرزندان مسلم ایں، مظلومیں مسلم ایں، ما فرزند ایں۔ ما وتی پت یات اتکا مارا، ما ہمائی غماں گریوگیں۔ حارث ءَ کندگے جا، گل بی۔ واہ عجبا، تعجب ءِ ہبرے کہ چک منی گٹایاں تو من سجیں میتگا ترتا شوہاز کتگ۔ یار در خانہ و من گرد جہاں می‌گردم، در کوزہ و من تشنہ دہاں می‌گردم۔ منی مٹ توکا آپ مانی و من تنی کا ترا ہر جاگہ تنی کا آپ لوٹا، ارے آپ منی وتی مٹا مانی۔ دوست وت منی جندے لوگا موجود ہے و من تمامی دنیا ء خاک کہ استے خاک پہ سر ترگا ہیں کہ منی دوست کجا شت۔ گوشی، ما مرچی سجے روچ ء شمے شوہاز ء من خاک پہ سر بیتگوں، رلتگوں، شما منا خوار کتا بیتا اور شما مزہ ء سر ء دا منی لوگا بزاں وپتگے، ہاں؟ آ بیچارگاں دی کہ او، اے مارا ہکل دے گی۔ بیچارگاں سر وتی جہل خاموش بیتا۔ حارثہ اشانی ہر یکی زلف و میدان یک دستی گوما داشت، دومی دستے گوما شامات۔ پدا دوئینانی زلف و مید زرتنتی یک دگری گوما بست۔ آیا فریاد کو کہ میں سر درد کا، مبند میں میدانا۔ لیکن اشی دل توکا رحم پیدا نہ بی۔ نیک بختیں جنی آدم تتران تتران کئے وتی مرد پادانی سرا سرا ایر کن، گرے، منت سماجت کن۔ گوشی، بیداد مکن بری یتیماں۔ ظلم مت کر ان یتیموں پر خدا کے واسطے، رحم فرما تو یہ ہے مضطر خدا کے واسطے۔ اشانا مگریوائین، اشانا فریاد مکنائین او حارث، یہ اگر چیخیں تو ان کی چیخ پہنچے عرش پر، یہ اگر چیخیں تو ان کی چیخ پہنچے عرش پر، کھینچیو ان پر نہ تو خنجر خدا کے واسطے۔ گوشی نا، من اشانا یلو بدیاں، انعام آ چی وتا پشت گیجاں، زرتی اشانا۔ کشان کتنتی، اسپا سواری کتا نادینتنتی، وت بی سوار بی، اشانا بران روانہ بی۔ اور باز تاریخ لکھنتی کہ مید اشانی گپتنتی گریدانی کتنتی۔ دریائے فرات کنارہ برتنتی۔ جنین بیچارگ پشتا پشتا برہنگیں پادانی گوما درکیں پیداک۔ فریاد کنگیں کہ اشانا یلو بدے، حارث اشانا یلو بدے۔ یتیم ہے، مسافر ہے، بے وطن ہے یہ، نبی کے باغ کے دونوں ہرے چمن ہیں یہ۔ کر نہ کر تو ستم ان پہ دیکھو بہر خدا، نہ کر نہ کر تو ستم ان پہ دیکھو بہر خدا، کرے گا قہر تو ہوئے گا تجھ پہ قہر خدا۔ عزیزان محترم، حارثہ را یک غلامے ہستا کہ وتی چک آئی را بنائینتگتی، اور ہمیں غلامہ ہمیں نیک بختیں جنیں آدم شیر ہم متکا بیتگا۔ آ ہمیں وتی شیر ماتے و بانکے گوما ہمراہیں ہمائی تائیدا گوشگیں وتی واجہارا کہ اے چکاں یلو بدے۔ آخر اے درو اتکاں دریائے فرات کنارہ رستاں۔ حارثہ وتی غلامارا زہم دات، گوشتی کہ اشانا ببر یک کرا، اشانی دوئینانی سرارا بسند۔ لاشا دریائے توکا دور بدے، سرا منی گورا بیار۔ غلاما جواب دات کہ اگر مرچی من اشانا بکشاں تو باندا من خدایا چے دیم پیش بداراں۔ گوشتی شریں اچے گڑا پیسرا من تئی گڑا کارا پورا بکناں۔ غلام کشت دور دات۔ نی زہما را زرتے کہ شہزادگانا ما وتی دستانی گوما کشاں۔ اے دوئیں ندی کہ ایشی غلام مئے چمانی دیما کشتی، ظالم۔ زہم گونی نی پما پیداگے۔ دست دوئیں معصوم وتی بستہ اشی دیما، معافی لوٹتے کہ مارا مکش۔ گوشی، او حارث، مئے فریادا کوہ کہ استے پارا پارا بینتے، تئی سینہ توکا چونیں دلے ترا خدایا داتا کہ کمو بھی نرم نہ بی۔ کمت وتی مرد پادانی سر کپت۔ اے ناخدا ترس، اشانی سر رحم بکن۔ آئی جنیں آدم ءَ را بھی زخمی کو دور دا۔ نی دیتی منی میدان صاف ہے۔ دوئیں چکان دریائے فرات کنارے آ۔ ان دونوں شمس ماہ کو لایا فرات پر، تلوار کھینچ بولا کہ کٹواؤ اپنا سر۔ یہ بولے ہم یتیم ہیں، مسلم کے ہیں پسر۔ مت مار بن زیاد کہ لے چل ہمیں تو گھر۔ تو مارا مکش، مارا ابن زیاد دستا دے۔ گر مارنا ہے تو قتل ہمیں کیجیو وہیں۔ حارث نے یہ جواب دیا کہ نہیں، نہیں۔ نا، منا شما بڈتا، من شمارا اودا نہ براں، من شمارا ہمدا کشاں، حارثہ۔ پرچے؟ تم کو جو آج ماروں تو پاؤں گا مال و زر۔ شمارا من کشاں، مرچی منا مالے کہ رسی، دولتے کہ رسی۔ یہ بولے مال چاہے تو پہنچا لے ہم کو گھر۔ اگر ترا مال لوٹی تے مارا مدینہ ببر، ما ہمودا چہ ترا مال دیں۔ ہے مال کی طمع تجھے اے مرد بے خبر، 100 درہم کمر میں ہے سو لے لے کھول کر۔ اگر ہنی ترا لوٹی، ہنی 50 دینار منا گونے، 50 دینار منی براتے کمر برستا، قاضی شریح ہمارا داتگا، اشاں ہم بزیر تئیگا۔ گر اور بھی طمع ہے ستمگار کوفہ میں، گر اور بھی طمع ہے ستمگار کوفہ میں، کاکل منڈا کے بیچ لے بازار کوفہ میں۔ مئے سرا نہ بسا، اگر ترا گیشتر پیسہ لوٹی، مئے میدانا بزیر، بازار کوفہ برو بہا بکا، بگو اے سیدانی میدان۔ کوئی وہاں ہمارا خریدار ہوئے گا، ہم جان سے بچیں گے تو زردار ہوئے گا۔ حاصل ہمارے قتل سے کیا یار ہوئے گا، تجھ سے خدا رسول بھی بیزار ہوئے گا۔ حق سے ڈرو، حق سے ڈرو کہ غم میں پدر کے سقیم ہیں، اے ظالم و ستالو کہ ہم تو یتیم ہیں۔ اماں ہماری ہم کو یہاں آنے نہ دیتی تھی ماتش یاد کے۔ ماتا مارا گشتا بیتا کہ چکا مروے کوفہ یا۔ اماں ہماری ہم کو یہاں آنے نہ دیتی تھی، کہتی تھی کوفہ جانے کی میری خوشی نہیں، اور جاؤ گے تو دودھ نہ میں تم کو بخشوں گی، ہم دونوں بھائی آئے ہیں یہاں اپنے ہی خوشی۔ پہنچا دے گھر تو ماں سے تجھے زر دلائیں گے، اور دودھ اپنی ماں سے بھی ہم بخشوائیں گے۔ ماتے گورا ببر، تو وتی ماتے گورا چی پنڈ سنڈ کنی، آئی سہرا پچ گری ترا دے، تو مالدار بے، مئے جان بچی تھی، اور ما وتی ماتا را گوشی وتی سیرا مارا پہل بکن۔ ہما وتی پتارا خدمت کنی، پٹی آپی دیں، دست و پادانی پرنچی۔ ما اے خیالا گوں پتے گوں ما ہمراہ بیتیں، یہ کیا خبر تھی بابا تو یہاں مارے جائیں گے۔ کوفے کا کوفہ، اے کئے کوفہ مردم؟ اے زنا کافر ہیں؟ نا، کوفے کا کوفہ سب یہ غلام رسول ہیں۔ کوفے کا کوفہ سب یہ غلام رسول ہیں۔ غلام کر لے ہمیں سب قبول ہے۔ حارث مارا یلو بدے، مئے سرا بزگ بکا۔ لازم ہے تجھ کو چھوڑ دیں ہم جائیں اپنے گھر۔ اگر ہروبرو تو گوشے کہ شمارا کشاں، گڑا یبری ببر مارا مدینہ کہ با یبری وتی مات دیدارا بگندیں، گڑا مارا بگوشتی۔ ہم اپنی ماں کو جا کے بس ایک بار دیکھ لیں، ہمارا آخری دیدار دیکھ لیں۔ اے ہنچیں بزگیں دردناکیں ہبر اتاں کہ اگر سنگی بیتینتے بھی پارا پارا بیتگا۔ لیکن حارث دل چہ سنگا چہ سخترا۔ گورا گوشی، وتی پشکانا بکشتاں۔ شما دوئیں چک وتی پشکاں گوریگا بکشے۔ اور روبرو جھکاؤ میرے دونوں اپنے سر۔ تو ہروبرو مارا کشگ انت دلمانگے۔ گڑا یبرے صبر کن کہ نماز بھی ٹیمے، مارا بل کہ ما خدائے دوئیں رکعتانا بوانیں۔ اللہ۔ بولا کہ اب دوگانہ بھی پڑھنے نہ دوں گا میں۔ چکاں دی وقتے کہ اے نی ہچ ڈولا نہ نماز وانگا کلی، نہ مئے سرا بزگ بی۔ یہ سن کے پہلے بولا بڑا، مستریں برات دیما کنزے، کستریں براتی وتی پشتا کو، مستریں برات دیما کنزے حارثے گا۔ گوشتی، یہ سن کے پہلے بولا بڑا، کاٹ میرا سر۔ چھوٹا یہ کہتا تھا کہ ہے بھائی بزرگ تر۔ کستریں درکنانا کہ نا، اے منی بزرگیں براتی، منی پتے جاگہیں، پیسرا منی سرا را بسن۔ براتا مستریں نہ مکوش، منی دل کسانے۔ من وتی براتارا نہ چارت نہ کناں کہ منی دیما آئی لاش بہ تڑپی، منی ہردیں دل سگت نہ کاں۔ پیسرا منا ختم بکاں، مستریں برات دل مستریں بلکہ برداشت کت کاں۔ برات نی مزن فریاد کنگیں گوں حارثے گوما گوشی، پہلے مجھی کو مار تو اللہ کی قسم۔ پہلے مجھی کو مار تو۔ گناہ تک کسترین دور کو وتی برات سر چست کو۔ لنٹانی سرا لنٹی ایر کتاں، پیشانی سرا لنٹی ایر کتاں، لالا جان تو شتے۔ حارث نے ماری تیغ نہ چھوٹا بھی جب جیا۔ اے دنیگا وتی برات سرے گوما سر کٹا کہ برزا چہ زہم ترپت اور اشی سر بھی جدا بی۔ حارث نے ماری تیغ نہ چھوٹا بھی جب جیا، لاشیں دی دونوں نہر میں فرات کے بہا۔ حارث نہ لایا دل میں کسی بات کا خطر، ابن زیاد پاس گیا لے کے دونوں سر۔ عزیز محترم، اے دوئیں باغ مسلم پل نازکیں پادانی چیرا پامال کنگ بیتا۔